شفنا أن المنتخب الكاميروني غير مدرب فني جديد وجاب مدرب جديد ولاعب سابق المدرب سونغ. ومن بعد المشكل ماشي في l'entraîneur، المشكل في اللاعبين. دوك هاك جبت entraîneur واللاعبين ما صح كاع، اللاعبين هما صح. واش l'entraîneur لعبك واش يمد لهم physiquement، يمد لهم على بالك يكون معاهم شغل صاحبهم يصاحبهم وكذا. كادو كي جابوا entraîneur ومن بعد l'entraîneur يجيبوا 10 les entraîneurs ومن بعد عندنا هنا نربحوا باذن الله، نربحوا في بلادهم نربحوهم وهنا نربحوهم. Tensiomètre اوتوماتيكي Z1، جهاز مراقبة ضغط الدم اوتوماتيكي، راقب ضغط الدم وصحتك في منزلك. العلامة السويسرية، متوفر في الصيدليات ومحلات بيع المستلزمات الطبية. DMCM، المتخصص في استيراد المعدات والمستلزمات الطبية والموزع الحصري للمنتوجات الصحية لعلامة روزماكس السويسرية. للمزيد من المعلومات اتصل بالرقم التالي أو زور صفحتنا على الفيسبوك.